وش اتکے گلیں چاروک، گوشداروک و دوست داروکاں، ہر جاگہ ء وشحال باتے۔ بہشت گوشی کہ تو ہچ ریکارڈ نہ کنے، نہ شعرے گوشے، نہ قصہ گوشے۔ چینل کہ چلائینے چیزے نہ چیزے و گوشگ لوٹی، گوشداروک دلگوش کنگ لوٹاں۔ کسانیں قصہ کہ سوبمند، کامیاب ہر کس بوگ لوٹی، بلے درو کامیاب نہ باں، درست سوبمند نہ باں۔ سوبمند بوگ ء جہد ء درست سوبمند نہ باں۔ یک کسانیں قصہ، یک بادشاہے دگہ یک بادشاہے ء ملک ء رو تر و تابیا، گڑا دومی بادشاہے، بادشاہ ء وتی ملک ء ترینی، سیل کنائینی، وتی ملک ء ڈولداریں زیبداریں زیداں، شریں جاگاں، نامی جاگاں پیش دارتی۔ گڑا اے بادشاہ کہ وتی تر و گرد ء سرجم کن، واپس آگ ء ارادہ کن سرگی، گڑا آ بادشاہ اشیا دو کسانیں شاہینی چک ٹیکیا داں، گپٹ کن۔ اشی سکیں شریں نسلی شاہیناں۔ بادشاہ شاہین ء اپس ء ہمے وڑیں چیزے شوق بی۔ گڑا اے دوئیں ہمے کسانکیں شاہیناں کاری گوں وتی محلہ و اعلان کن کہ بازار توکا ہما مردم کہ شاہین ء ٹریننگ دیگا سک زبریں، ہمائی ء لوٹائینے۔ مردم تراں، مردمی انچیں درگیجاں کہ شاہین ٹریننگ داں سک زبریں۔ یکے درگیجاں و کاراں۔ ایشی جست و پد کن، ایشی کہ 20 30 سال منی تجربہ ایں، ما شاہین ٹریننگ دیگا زانیں، شاہین ٹریننگ داتا۔ اے دوئیں شاہیناں زوری و درکے۔ بادشاہ کرا یک و دو ماہ مہلت لوٹی کہ من تی شاہیناں ٹرین کئیں و کائیں۔ چیزی وھد گوزی، 20 30 روچا چہ پد اے مرد کیتیں، بادشاہ گوشی کہ بادشاہ، شاہین دوئیں الکاپ و دنیا ٹرین کتگاں، سک ٹرین کتگاں، بلے یک مسئلہ ای ہستیں۔ بادشاہ گوشی مسئلہ چی؟ مسئلہ اشیں کہ یک شاہینی و برابریں، ہما وڑا تو سیٹی کنے، ہما وڑی تو پرمائے، ہما وڑا کن۔ شکار کن، سیٹگی، ہرچ وڑیں حرکت سمجھی، برابریں، ہچ نہ لوٹی۔ بلے دومی شاہین یک مسئلہ یا، دومی شاہین بال نہ کن۔ شاہین و دوئیں یکیں نسلے گاں، شراں ٹریننگ کتگاں، من دوئیں یکیں وڑا چارتگاں، بلے دومی شاہین ہچ وڑا بال نہ کن۔ بادشاہ پریشان بی، دومی شاہین بال چیا نہ کن؟ بادشاہ گوشی، تو برو چہ وتا چی استاد تریں مردمے درگیج ٹریننگ واسطہ کہ اشیا اے مسئلہ معلوم بکن کہ شاہین بال چیا نہ کن۔ مرد پریشان بی و در کیتیں چہ محلہ، جیڑاں جیڑاں راہ ء روگا بی، گڑا کماشی ڈیک دنت آں۔ گوشی، بیا منا چوچشیں پریشانی یا گور جتا، من اے وڑیں مردمی ء چارگا روگاں کہ شاہین ء بارا بزاں۔ گڑا اے مرد گوشی کہ تو منا اے شاہین ء پیش داشت کنے؟ گوشی، من 20 سال ایں شاہین ٹریننگ دیگاں، گوں من نبی، تو چی کنے چارے؟ گوشی، تو منا پیشی و بدار۔ گوشی، بریں پیش داران۔ اے مرد کماشا کاری ہمے جاگہ کہ شاہین نے۔ کماش کاری، گڑا کماش گندی شاہین شاہی سرا نشتا، شاہین بال نہ کن۔ کماش گی ہمے شاہ بری، درچکے شاہ بری تو دور داں، شاہین بال کن۔ شاہین بال کن، ٹریننگ دیوک حیران بی، در کے کیتیں بادشاہ کرا، بیا بادشاہ مسئلہ حل بو۔ شاہین بال کنگا ایں، برابر ایں۔ گوشی، کیا کتا؟ گوشی، اے وڑی وڑا اے کماشا کتا۔ بادشاہ گوشی، کماشا بیارے۔ کماشا براں، گوشی، تو چی کتا؟ اے شاہین نا، اے مردم درو دل سیاہ کتگاں، شاہین بال کنگا ہچ ارادہ نہ بوتا۔ گوشی، شاہین نا اے شاہ سرا نشتا و شاہین نا اے شاہا شاہین بالا نشتا۔ شاہین ہمیدا آرام بوتا، گیگ بوتا۔ ما کہ اے شاہ برتا، شاہین کرا دگہ راہ نہ بوتا، شاہین نا بال کتا۔ باز برا ترا کارے کنگی بی، ترا تئی آرام دہیں چیز، ترا تئی سکون، ترا تئی کمبل کارا نیلی، بلکیں تو ہم انچو شاہی سرا نشتگے، بال کنگا ترسگا ئے، گڑا شاہ مرچی بر۔ آ شاہ برگی و دور دیگی کہ آ شاہ ترا بال کنگا نیلگا ایں، ترا سوبمند بوگا نیلگا ایں۔ و دگہ ہمے وڑیں کسے کہ پتی و چکی، چکے اسکول ء چھٹی باں، پت زورتی درکے دیمیا سیلیا رویں دگہ بازاریا۔ ترینگے واسطہ رواں اے بازاریا راہ گنداں باگی، باگ سک مزنیں بلے سک ویرانیں۔ پت ء دل لوٹی کہ بریں بچارنی، کماشیں مردے بی۔ چکا زوری رو مانتری ہمے مرد ء ٹپویں لوگے بی، لوگے گزدپی درتا آواز داں کسے آ۔ کمے دگہ نیم عمریں مردمے گوں دو سے چکا در کیت، گوشی ہو بیائے۔ اے مردم کہ درکائیں، مردمانی گد درتگاں، چپل ہما سواس بریں چپلاں، بلے انچو ژنداں، مردم ایشانی حالتا چہ گندی اندازہ جن کہ سکیں گریبیں واریں مردماں۔ کماش نندی آپے وا، گوشی تئی باگ سک مزنیں بلے ویرانیں، ہچی مان نیستیں۔ شمئے نشتگے، شمئے چون چلگا اے، گزارہ چی بوگا ایں؟ مرد گوشی، او باگ ویرانیں کپتہ، منا استیں گوکے، گوک شیر داں۔ ہمے شیرانی نیما ما بہا کنیں، راشنے، ٹماٹکے، پیمازے ٹہینیں، باقی شیری بچی ورنیں۔ گزارہ بوگا ایں، روچ شپ باں، شپ روچ۔ مرد چاہ گٹے وا و ہچ نہ گوشی۔ چونکہ مغرب نزدیک بی، گڑا چکا گوشی شپا ہمدا داریں شانی کرا، صحبا درکائیں راہا بیں۔ چک راضی بی۔ شپ کہ بی پت چکا وابا چی پاد کن، گوشی پاد ما درکائیں دا چی رویں۔ چک پاد کیتیں۔ گوشی ابا شپا درکائیں، گوشی او شپا درکائیں، بلے مارا اے مردے، اے گوک کہ شیر دیگائیں مردا، اے گوکا بریں کوہے سرا سگیجیں، کوہا چی دوری دیں۔ بلی کپی میری۔ چک حیران پریشان بی، مئے پیش ہمے خدمت کو، مئے واسطہ نیکی کتی۔ ایشانی گوکا دور دیں، بلے چک نوں پتے کرا ہچ گوشت نہ کنگائیں، راضی نہ ایں، دلی نہ کشگائیں، بلے پتا چی مجبور ایں۔ چک و پت پاد کاہاں، گوکا میارا کناں، براں کوہے سرا گوکا دیاں تیلانکے، گوک کپی جلا میری، چک و پت دکاں رواں۔ چک و پت رواں، چک پدا درکے وتی دیم پہ وانگے نیمگا، بلے چک مزن بی باز وھدا رند اے گپ دلا چی در نیت کہ ما شر نکو۔ اے مرد مارا شیر وارینت، مئے خدمت کو گریبی جاگہ، مارا وتی لوگا جاگہ دا، ما ایشی گوک دور دا، وی بیچارہ بے روزی کو۔ چک گڑا باز وھدا چی رند وتی جندے گاڑیا زوری و در کیت، اندازہ جنان بی کہ ایشی جاگہ دگیجیں، مردے حالا گریں۔ چک کیت و کیت ہما جاگہ رسی، گندی سکیں بلائیں سبزیں باگے۔ چک ڈائریکٹ ہمے اندازہ جنت کہ گوک مرتا، اے مرد ادا گزارہ نبوتا۔ مرد لڈتا و دگہ دیمے شتا، اے باگ دگریا گونیں نوں۔ دلے نہ منگے وجہ چک جنزان کن دیما رو چاری ہما لوگا۔ لوگا ٹکی مردے دکیتیں، چک گوشی، اے ہما مردیں وا۔ گوشی تو بلکیں منا پجا نیارے، ما چو چو چیزی سال پیسر من و منی پت لوگا شپی ءَ تئی مہمان بوتگیں۔ مرد گوشیت شمارا من زانیں۔ شما شپی حال نداتا، در اتکگے و شتگے، باریں چونکائی ہمے شپا منی بیچارگیں گوک مرتا۔ مان گیشتا کپتا جاگہیا و مرتا۔ چیزے روچ ما پریشان بوتگاں، حیران بوتگاں، چے بکیں۔ پدا دگہ راہ و درے نبوتا، من جنگل ءِ دار برتگاں، نزیکتریں بازاریا بہا کتگاں۔ ہمودا دگہ یکیا منا سر و سوج کتا کہ تو داراں بہا کنگا اے چیزے توم بزور، ہمے جنگلا بکش، باگا بکش۔ توم کشتا، نیوگ شر بوتگاں، رستگاں، کشار در اتکا۔ اے کشار کہ من بہا کنان کتا، من پروٹ و بنڈوک اشانی باگ ٹہینتا۔ نوں اے سرجمیں باگ مننگیں، درستانی واجہ مناں۔ اے بازار ءِ، نزیکتریں بازار ءِ پروٹانی نیوگانی مستریں سیٹھ اوں مناں۔ اگاں آ شپی منی گوک مہ مرتینیں، من تنیگتا پہ ناوشیری گزارہ کنگا اتاں۔ اگاں آ شپی منی گوک مان مہ گیشتیں و مہ کپتیں، مہ مرتینیں، من نزانتگا کہ منی توکا منت کنگے صلاحیتے ہستیں۔ بوت کن انچیں گوکے ءِ سرا مئے گزارہ بوگا ایں۔ آ شاہ برگی ایں کہ شاہین ءَ بالا نیلگا ایں۔ آ شاہ ءَ بر کہ تئی بالے داشتگاں۔ آ گوکا چہ کوہے ءَ دور دے کہ ترا دگہ کار ءُ دندائی ءَ نیلگا ایں، تئی گزارہ ءَ ٹہینگا ایں۔ کمو انگہ گیشتر وتا چکاس۔ منت وار۔